بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو توهان جي خدمت ۾ سڪ ڀريو سلام اميد ته جٿي به هوندا خوش باش هوندا دوستو الف ليلا سيريز جون نو قسطون توهان جي اڳيان اسان پيش ڪري چڪا آهيون. پهرين ڏينهن ئي ٻڌايو هيم ته قصي ۾ قصو آهي هن ۾، قصي ۾ قصو، قصي ۾ قصو. هاڻي هن ۾ جيڪا راڻي ٻڌائي پئي، نئون قصو پئي ٻڌائي حمال ۽ ٽن ڀينرن جو، هڪڙي حمالي ۽ ٽن ڀينرن جو. اسان ڪلهه ان جي پهرين قسط توهان جي اڳيان پيش ڪئي سي. ٽوٽل سيريز جي حساب سان نائين قسط هئي پر ان قصي جي پهرين قسط هئي. جن دوستن ٻڌو هوندو مون کي اميد آ ته ڀرپور انجواء ڪيو هوندن. تمام دلچسپ قصو هيو. اڃا اهو وڏو قصو آ. مختصر ٻڌائي تڏهن به ٽائيم چڱو لڳي ٿو وڃي تنهن جي ڪري بس جتان ڇڏيو هوسي اتان ئي اسان شروع ٿا ڪيون ته جڏهن حمالي به هنن وٽ زراعت زوري رهي پيو ۽ وري ٽي هڪڙا درويش قلندر به هنن وٽ مهمان ٿي اچي رهي پيا ۽ خليفو هارون رشيد پنهنجي وزير مس وزير سان گڏ ۽ جلاد سان گڏ جعفر ۽ مسرور سان گڏ اهو به هڪڙو عام ماڻهن جي ويس ۾ اچي هنن وٽ رهيو. ته هنن انهن کي به اهو ئي چيو ته توهان کي رهايون ٿا پر اهو آ ته توهان جو جنهن شيء سان واسطو نه هجي ته اسان کان انهي باري ۾ پڇا نه ڪجو. سڀني ها ڪئي. پوء ڪجهه ٽائيم ويهي جڏهن آڌي رات ٿي ته هن ڀينرن هڪ پاڻ ۾ هنن جي سامهون ڳالهايو ته هن مهل قرض ادا ڪرڻ جو ٽائيم ٿي ويو آ سو اٿي قرض ادا ڪيون. پوء هڪڙي ڀيڻ اٿي انهي وڃي سامهون هڪڙو ڪمرو کوليو انهي مان هڪڙي ڪتي ڪڍي آئي. انهي ڪتي کي ڪڍي اچي سئو ڪوڙا هنئي. ڪتي دانهون پئي ڪري. جڏهن سئو ڪوڙا ڪتيء کي هنئي، انهي کان پوء اهو ڪوڙو اڇلائي، پوء انهي ساڳي ڪتيء کي ڀاڪر پائي ۽ چمي ڏيڻ لڳي. هي پريشان، وري ٻي ڀيڻ ڪيو، ٻي ڀيڻ به ائين ئي ڪيو، ٽين ڀيڻ ڪيو، ٽين ڀيڻ به ائين ئي ڪيو. پر اهو آ ته هنن کان هنن شرط وتو هو ته توهان جو جنهن شيء سان واسطو نه هجي اسان کان ان جي باري ۾ پڇجو نه. معنيٰ هاڻي هنن جو ته ڪو واسطو ان سان شيء سان نه هو، نه ڪتي هنن جي هئي، نه اهي ڇوڪريون هنن جون هيون جو هي پڇن. پر بادشاهه کي ڄڻ مزو نه پيو اچي. هيو عام ويس ۾، پر هيو ته بادشاهه. بادشاهه کي ڄڻ مزو نه پيو اچي. چئي پيو ته جيڪر پڇون ته هي اهو ان ڪتين سان ظلم ڇو ٿيون ڪن؟ وري جي ظلم ڪن ٿيون ته وري انهن ڪتن کي ايڏو پيار ڇو ٿيون ڪن؟ پر خليفي کي پنهنجي وزير جعفر ياد ڏياريو ته سائين ياد ڪيو، واعدو نه ٽوڙيو، توهان واعدو هنن سان ڪيو آهي، پڇڻو ناهي. چپ ٿي ويٺا. ڪجهه گهڙي گذري ته جيڪا ڇوڪري در کولڻ پئي اچي، انهيء کي ٻي ڀيڻ چيو ته اٿ، پنهنجو فرض ادا ڪر. هن چيو ته صحيح آ. هوء وڃي تخت تي ويٺي ۽ دروازو کولي. هو جيڪا دروازو کولي پئي ڇوڪري، انهيء کي چيائين ته هاڻي تنهنجو وارو آ. هو ٻئي تخت تي ويٺيون. هن کي چين ته تنهنجو وارو آ. هيء جو اندر وئي ڪوٺڙيء ۾، اتان هڪڙو ريشمي ٿيلهو کڻي آئي. ٿيلهو کڻي آئي، ٿيلهي کي جهالر لڳل هجي، سائي رنگ جي. موتي ٻوتي لڳل هجن ٿيلهي کي. هنن جي سامهون اچي هن اهو ٿيلهو کوليو. ٿيلهو کولي ۽ انهي مان هڪڙو جيئن تنبورو ٿيندو آ پر تنبوري کان هي ننڍو سارنگي جو اوزار ٿيندو آ تنبوري وانگر ئي اهو ڪڍي ان جون پاڻ ۾ تارون ملايون تارون ڇڪيائين قابو ڪيائين تارون اهي سيٽ ڪري ۽ هاڻي هوء وڄائڻ لڳي وڄائڻ به لڳي ۽ ڳائڻ به لڳي. هن جيئن ڳائڻ شروع ڪيو. ته جيڪا هن جي وڏي ڀيڻ هئي، ان ائين وڏو ٿڌو ساهه کڻي ۽ ائين تخت تي ئي ڪري پئي. تخت تي ڪري پر جيئن ماڻهو چريو ٿيندو آهي نه، ائين پنهنجا ڪپڙا ڦاڙڻ لڳي. ڪپڙا ڦاڙڻ لڳي ۽ هيئن هر هيئن ٿئي، هر هيئن ٿئي، ليٽي ليٽي، تان ته هوء بيهوش ٿي تخت کان هيٺ زمين تي ڪري پئي. پر هن جو نه سٽون ڏئي پنهنجا ڪپڙا ڦاڙيا ته خليفي ڏٺو ته هن جي ڪلهن تي لڪڻن جا ۽ ڪوڙن جا نشان هيا. ڪپڙا جو هن جا ڦاٽا ته هن جا ڪلها اگهاڙا پيا ڏسڻ ۾ اچن ته با خليفي ڏٺو، ٻين به ڏٺو، پر خليفو ته انهي جستجو ۾ هيو، خليفو ته ڄڻ بس مجبور ٿي چپ ڪيون ويٺو هو. ته خليفي ڏٺو ته هن جي ڪلهن تي، پٺن تي لٺين جا ۽ ڪوڙن جا نشان هيا. ڏاڍو حيران ٿيو ته هي هتي بادشاهيء ۾ پنهنجون رهن، هي هيڏو محل، هيڏو شان مان سان پنهنجون رهن، ڇا هنن جو قصو آهي؟ هاڻي اها در کولڻ واري جيڪا ڇوڪري هئي، اها اٿي، انهي هن تي پاڻي هاريو، پاڻي هاريائين ته هيء هوش ۾ آئي. وئي سو هن جي لاء وري ٻيا ڪپڙا کڻي آئي، اهي هن کي ڏنائين. ان جي مٿان ئي هن کي پارايائين اهي نوان ڪپڙا. سڀني ڏٺو، پريشان ٿي ويا. خبر ڪنهن کي به ڪانه هئي ته چڪر ڇا آهي. خليفي پنهنجي وزير جعفر کي چيو ته يار ٻڌ، مون کي ته تون جهليندو، پر هن ڇوڪري جي حالت ڏس، ڪيڏي سهڻي سيبتي آ، پر ڏس ته ڪيئن هن جي پٺن تي ڪوڙن جا نشان هيا. مون کي جيستائين ان ڇوڪريء جي ۽ ان ڪتن جي حقيقت معلوم نه ٿيندي، مان چپ ڪري نه ويهندس. مان چوان ٿو جيڪر پڇان. وزير چيس، سائين، اسان سان هنن شرط رکيو هو ته جنهن ڳالهه سان اسان جو واسطو نه هجي، اسان ان لاء زبان نه کولينداسين، پڇنداسين نه. سو سائين هاڻي پنهنجي ان قول کي پاڻي ڏيو. بادشاهه کڻي بس ڪئي. هاڻي وري او جيڪا اهو سامان وٺڻ آئي هماليه سان گڏ، انهي کي چين ته ادي اچ، هاڻي تون پنهنجو فرض ادا ڪر. هن وري اهو ساڳو سارنگي کنئي ۽ وڄائڻ لڳي، وڄائڻ به لڳي، ڳائڻ به لڳي. جيئن ئي هن ڳائڻ شروع ڪيو ته وري جيڪا وڏي ڀيڻ هئي، وري اها وڏي ڀيڻ دانهون ڪرڻ لڳي، ٿڌا ساهه ڀري ۽ دانهون ڪرڻ لڳي ۽ پهرين وانگر وري پنهنجي هٿ سان ڪپڙا ڦاڙڻ لڳي ۽ بيهوش ٿي زمين تي ڪري پئي. اها ئي ساڳي سامان واري جيڪا ڳائي پئي، اها اٿي، هن هن تي پاڻي هاريو ۽ هن کي ٻيا ڪپڙا پارائي. وري هيء ويٺي. پنهنجي ڀيڻ کي چيائين ته اڃا ٻڌاء، منهنجو قرض پورو ادا ڪر. هن جو اهو چيس ته وري سامان واري وري ڳائڻ لڳي. جيئن هن ڳايو ته وري هوء دانهون ڪرڻ لڳي. دانهون ڪري وري پنهنجا ڪپڙا ڦاڙڻ لڳي ۽ ٽيون دفعو بيهوش ٿي زمين تي ڪري پئي. زمين تي ڪري ڪپڙا جو ڦاڙيائين ته وري ساڳا نشان هن جا ڏسڻ ۾ پيا. اتي هو جيڪي درويش قلندر هيا، مٿا ڪوڙيل، ڏاڙهي ڪوڙيل، مڇيون ڪوڙيل، ڀرون ڪوڙيل، اهي به ڏسن پيا. انهن چيو، يار هي ته اسان گهڻو وڏو پاپ پيا ٿا کڻون، اجايو آياسين هن گهر ۾. گهر آ ڇا آهي؟ اسان ته محل ڏسي هڪڙو چيوسين ته وڃي سڪون جي رات اسان جي ٿيندي، پر اسان ته اجايو بڻا آياسين. انهي کان ته ڀلو ته ٻاهر گهٽيء ۾ ئي سمهي پئون ها. هي ته ڀلا اسان کي الائي ڇا پيو ٿو ٿئي، ڏسون ٿا اسان کي الائي ڇا پيو ٿو ٿئي. خليفي چين ته ڇو؟ خليفو ٻڌي پيو، ان چين ته ڇو؟ هنن چيو ته هي ڏسون ٿا اسان کي ته ڏاڍو عجب پيو ٿو اچي پر رحم به پيو ٿو اچي ته هي ظاهر خوشيء سان ته ڪونه ڪنديون هونديون نه، معنيٰ هنن سان ڪا لنجهڻ آهي نه، پر ظاهر ۾ ڪيڏيون خوش آهن، پئسي واريون هن، رهن به اڪيليون ٿيون پيون. پر ڪا ته هنن سان آهي نه، ڪا ته چوٽ هنن کي لڳل آهي نه. خليفي چين ته معنيٰ توهان هن گهر جا ناهيو، ڇو جو خليفو ته پوء آيو هو نه، اهو ائين پيو سمجهي ته هي هن گهر جا آهن. خليفي چين ڇا توهان هن گهر جا ناهيو؟ هنن چيو نه سائين، اسان هتان جا ڪاٿي آهيون، اسان اڄ کان اڳ ۾ هن محل کي ته ڪڏهن ڏٺو، محل ڇا پر هي شهر ئي اسان ڪونه ڏٺو هوسي. اسان پرديسي مسافر فقير ماڻهو آياسي، مسافر خانو ڪونه مليو، اچي هن در کڙڪايوسي، منٿ ڪئيسين اسان کي رهڻ ڏنو. پر اهو آهي ته اسان کي به اهو چيو وڃي ته توهان اسان کان پڇجو نه. خليفي کي عجب لڳو، معنيٰ توهان به ٻاهريان هو مون وانگر؟ جي ها سائين. پريان حمالي ويٺو هو، اهو وري هنن کان مهانڊن ۾ ئي مٽ هو، ڇو جو هي ته وار ڪوڙيل، ڏاڙهيون ڪوڙيل. ته خليفي چين ته مان سمجهان ٿو اهو جيڪو توهان کان پريان ويٺو آهي نه، انهي کي ڪا خبر هوندي. وري خليفي هن حمالي کي اشارو ڪيو. انهي کي چيائين ته ڏي خبر هي چڪر ڇا آهي؟ انهي چيس سائين مان پاڻ اڻڄاڻ آهيان، مان به هتان بغداد جو، پر اڄ کان اڳ نه ڪڏهن هي گهر مان ڏٺو آهي نه ڪڏهن هن گهر ۾ آيو آهي. هن گهر ۾ اچڻ به ائين سمجهه ته مون اهو به هڪڙو عجيب قصو آهي جيئن مان اچي هن گهر ۾ رهيو آهيان. بادشاهه چيس ته مان پيو سمجهان ته تون هن گهر جو آهين، پر هاڻي خبر پئي ته تون به اسان وانگر ائين مهمان آهين. خليفي چيس يار ڳالهه ٻڌو، هي مون کي پاڻ ڳالهه نٿي پئي وڻي، پر مون کي پيو ٿو پنهنجو وزير جهلي. ائين سمجهه ڄڻ پاپ پيا ٿا کٽيون اسان. هاڻي ڏسو نه، اسان هون ست مرد، خليفو، خليفي جو وزير، جلاد، هوڏانهن ٽي قلندر ۽ هي حمالي. چيائين اسان هون مرد ست، هي هن ڪل ٽي مايون، ٻيو ته ڪير آهي ئي ڪونه نه. ٻيو ڪو چوٿون ماڻهو هنن سان آهي ئي ڪونه. مان جي صلاح مڃيو، اچو ته هنن کان اها حقيقت پڇو. جيڪڏهن ٻڌائين خوشيء سان ته به ٺيڪ، نه ته زوري هنن کان پڇو. يار عقل ئي ڪم نٿو ڪري، ڪن ڇا ٿيون پيون؟ سڀني چيو ته ها. پر وزير خليفي کي چيو ته سائين نه، صحيح ناهي. وزير چيس ته سائين نه، صحيح ناهي. ڇڏي ڏيو هنن کي پنهنجي حال تي، ڇو جو اسان هون هنن جا مهمان. اسان هنن جا مهمان هون ۽ هنن مهماني عيوض اسان جي اڳيان شرط رکيو هو ۽ توهان کي به خبر آ توهان سڀني اهو شرط به مڃيو. سو ڀلو اهو آ ته اسان جو انهي مسئلي سان واسطو به ڪونهي، اسان انهي لاء زبان به نه کوليون. سائين هاڻي باقي وڃي ٿوري رات بچي آ. صبح ٿيندو هر ڪو پنهنجي پنهنجي، هي به پرديسي هن، هر ڪو پنهنجي پنهنجي راهه وٺندو. ڀلا جيڪڏهن توهان کي اصل ايڏي آهي ته پوء سڀاڻي درٻار ۾ توهان ويهي هلجو، مان پوء اتي هنن کي وٺي ايندس. خليفي جو حڪم هوندو ته پوء ته اينديون. پوء توهان اتي ڀلا هنن کان قصو پڇجو. خليفي کي صبر نه پيو اچي. خليفي چيس مون کي صبر نه ٿو اچي، صبح تائين ته مون کي صبر نه ٿو اچي. جعفر چيس سائين وڌيڪ توهان جي مرضي باقي اهو صحيح ناهي. خليفو چئي ته نه پڇون. هو قلندر به چون ته پڇون. اهي به چون ته بڻا اسان به يار فقير ماڻهو الله لوڪ ماڻهو پر هي هيڏو پاپ پيو ٿو هلي ڪت ڏس ته ڪيئن ڪتن سان پيا کي پنهنجيون مارن پاڻ کي پنهنجي سزائون ڏين سو برابر اها خبر هجڻ کپي ته هي مسئلو ڇا آهي. هل ادا هاڻي سڀ پنهنجي هڪ راء ٿيا ته پڇون سواء وزير جي. وزير جهلي نه پيو ته نه واعدو ڪيو اٿئون تنهنجي ڪري اسان نه پڇون. هل پڇون پر ڀلا ڪنهن کي چئون ته جيڪو هنن کان پڇي. ڪنهن کي چئون ڪير پڇي. نيٺ ڪڻو اچي نڪتو. سڀ اچي متفق ٿيا ته وڃي حماليء کي ٿا چئون ته اهو حمالي، ڇو جو سڀني کان اڳ ۾ اهو هتي آيو هو، اهو هنن سان گڏ هيو، انهي کي ٿا چئون ته اهو هنن کان پڇي. حمالي چيو ته توهان چئو ٿا ته ڀلا مان پڇان ٿو، مان پاڻ پريشان آهيان ته هي چڪر ڇا آهي؟ حمالي اٿيو، جيڪا وڏي ڀيڻ هئي، انهي کي وڃي چيائين ته هي تنهنجا جيڪي مهمان آهن، اهي ٿا چون ته اسان کي هي ڪتن جو احوال ٻڌاء ته هي ڪتن سان تون اهو ڇو ٿي ائين، توهان ائين ڇو ٿيون ڪيو ڪتن سان؟ ڇو ٿيون انهن کي ماريو؟ ماريو به ائين ٿيون باقاعدي جيئن ظلم ڪبو آهي ائين ٿيون ماريو، ڇا ڪتي ڇا 100 ڪوڙا ۽ سو به ٽئي ڄڻيون ٿيون هڻون معنيٰ 300 ڪوڙا. وري توهان انهن ڪتن جي حال تي روئو ٿيون، وري ويٺيون ٿيون ڪتن کي توهان چميون ڏيو. ۽ وڏي ڳالهه ته هي توهان کي ڏٺو اٿئون هن ڳائڻ کان پوء ته توهان جي پٺن تي نشان هيڏا لڳا پيا آهن، اهو چڪر ڇا آهي؟ هي مهمان سڀ چون ٿا ته اسان کي. جيڪڏهن انهي راز جي خبر پئي ته، ڇو جو اسان پاڻ پريشان ٿي ويا. هن وڏي ڀيڻ کي جو حمالي اهو چيو ته هن مهمانن ڏي منهن ڪري هنن کي چيو سڀني کي ته ڏيو خبر هي صحيح ٿو چئي، توهان هنن کي چئي توهان هن کي چيو آهي ته اسان کان پڇي. هنن چيو ته ها. پر وزير وري به چپ ڪيون ويٺو. ڇو جو وزير کي اهو پيو ٿئي ته نه زبان ڪئي اٿئون، اسان جو واسطو ناهي انهي شيء سان. ڇوڪريء چين ته خدا جو قسم توهان مون کي ڏاڍي تڪليف ڏني، توهان منهنجو اعتبار ٽوڙي ڇڏيو. توهان جيڏي مهل آيا هئو ته توهان کي مان اهو شرط ڪونه وڌو ته اسان کان اهڙي ڪا به ڳالهه نه پڇندؤ جنهن سان توهان جو واسطو نه هجي. ڪتن کي ماريون ٿيون، پاڻ کي ڌڪ لڳل آهن، توهان جو ان شيء سان واسطو ته ڪونهي، نه ڪتن سان توهان جو واسطو نه اسان سان واسطو. توهان کي چيوسين جنهن شيء سان توهان جو واسطو نه هجي اسان کان پڇجو نه. اهو ڪافي نه هو، اسان توهان کي گهر ۾ رهايوسين، گهر ۾ رهايوسين مهمان ڪري، جهڙو اسان جو حال هيو توهان جي خدمت چاڪري ڪئي سين، توهان کي کارايو پياريوسين، پر نه، هي توهان جو ڏوهه ناهي، هي انهي جو ڏوهه آهي جنهن توهان کي آندو آهي. توهان جو ڏوهه ناهي، هي انهي جو ڏوهه آهي جنهن توهان کي آندو آهي. ائين چئي ۽ هن ٽي دفعا زمين تي هٿ هنيو، زمين تي ائين جيئن ساڻبو آهي، زمين تي هٿ هڻي ۽ چيائين ته جلدي اچو، ڏاڍيان چيائين ته جلدي اچو. ٽي دفعا زمين تي هٿ هڻي ڏاڍيان چيائين ته جلدي اچو. هن جو اهو چيو ته سڀ هي پريشان لڳا پيا ها. ابا ڏسن ته ائين سامهون هڪڙي ڪوٺيء جو در کليو. ڪوٺيء جو در کليو، انهي مان ست غلام ٻانها، ستن ئي کي تلوارون هٿن ۾، اهي نڪري آيا. اهي ڪو اتي اڳ ئي لڪيل هيا. هي پيا چون ته ڪو مرد انهي گهر ۾ ڪونهي. ست غلام تلوارن سان نڪري آيا. ڇوڪريء چين ته هنن سڀني کي ٻڌو. هنن چيو جي توهان چئو حڪم ڏيو، مائي کي چين ته جي توهان حڪم ڏيو ته اسان هنن جو سر قلم ڪيون. هن چيو نه تڪڙ نه ڪيو، پهريون ڀلا مان به هنن کان ٿورو حال احوال ته وٺان. اتي حمالي چيس ته بيبي خدا کان ڊڄ، ٻين جو گناهه ته مون تي نه هڻ. سڀني کان غلطي ٿي آ، سڀني کان غلطي ٿي آ. جي نه هي نه اچن ها، هي فقير نه اچن ها ته جيئن توهان ٽي هيو چوٿون مان هيو، ڪيڏي ته سڪون جي رات گذري ها، نه مان توهان کان پڇان ها، نه ئي اهو مسئلو ٿئي ها. اي هي ته برابر اهڙا ڪي نڀاڳا آهن، جي ڪنهن آباد شهر ۾ وڃن ته اهو شهر به ويران ٿي وڃي. هنن جي اچڻ سان اسان به ٿا هاڻي مرون. اتي هن ڇوڪري ڪاوڙ مان هنن کي چيو ته توهان پنهنجو پنهنجو مون کي احوال ڏيو. ائين سمجهو ته بس هاڻي توهان جي زندگي پوري ٿيڻ واري اٿو. ڇو جو لڳو مون کي سريلا سان. ائين ٺوهيا هجو ها ته مارڻ ۾ دير ئي نه ڪيان ها. خليفي تي جعفر کي چيو ته جعفر تو مون کي پئي جهليو. هاڻي هن سان پنهنجي ڳالهه ڪر، پنهنجي حقيقت بيان ڪرينس، ائين نه ته غلط فهميء ۾ اسان کي به عام ماڻهو سمجهي ۽ مارائي وجهي. پر اهو آهي ته هن سان ڳالهائجان فضيلت سان. جعفر چيو، سائين مان ته توهان کي پهريون ئي جهليان پيو ته اسان جو واسطو ئي ناهي، توهان پئي اجايو ڪيو. هي سڄو مانڊاڻ توهان ته ڪيو آهي. قلندرن کي به توهان وڃي پنهنجي انهيء راء سان بيهاريو، نه ته اهي به ته ڪونه پيا پڇن نه، پر توهان کي هيو شوق ته نه نه پڇون پڇون. ڇوڪري ان قلندرن ڏي نهاري ٽنهي ڏي، چيائين ته ڏي خبر، توهان ڏيو خبر پهريون، توهان خبر ڏيو. توهان پاڻ ۾ ٽئي ڀائر آهيو. توهان قلندر ٽئي پاڻ ۾ ڀائر آهيو. هنن چيو ته خدا جو قسم آ اسان پاڻ ۾ ڀائر ناهيون. ڇو جو ٽنهي جا معنيٰ مٿا ڪوڙيل، ڏاڙهيون ڪوڙيل، ڀرون ڪوڙيل، لٽا به هڪ جهڙا، آيا به گڏ ته هيء تڏهن پئي سمجهي ته متان ڀائر هجن. هنن چيس ته خدا جو قسم آ اسان پاڻ ۾ ڀائر ناهيون. اسان سڀ فقير آهيون. هڪڙي کان پڇيائين ته ڀلا ڏي خبر تون ڄائي ڄم کان ڪاڻو آن ۽ وڏي ڳالهه ته ٽئي ڪاڻا، ڪاڻا به هڪ کاٻي اک کان. پڇيائين هڪڙي کان ڏي خبر تون ڄائي ڄم کان ڪاڻو آن؟ هن چيو ته نه مان ڄائو هوس ته صحيح هوس. مون سان هڪڙو اهڙو واقعو پيش آيو جنهن جي ڪري منهنجي اک وئي. ۽ برابر منهنجو اهڙو قصو آهي جيڪو ٻڌي نه ته عبرت حاصل ڪندو. منهنجي اک وئي هلي قصي. وري ٻئي کان پڇيائين، ڏي خبر ڀلا تون ڄائي ڄم کان ڪاڻو آن؟ انهي به چيس ته نه، ڄائي ڄم کان صحيح هيس، بس هڪڙي قصي ۾ منهنجي اک وئي. منهنجو قصو به ڏاڍو عجيب آهي. وري ٽئين کان اهو ساڳيو سوال پڇيائين، ڀلا ڏي خبر تون؟ انهي به اهو ئي چيس ته نه. معنيٰ هڪڙو اتفاق اهڙو هيو جو ٽئي پاڻ ۾ کڻي گڏجي پيا. ۽ وڏي ڳالهه اها ته اسان ٽئي هڪ شهر جا به نه آهيون. ڪو ڪهڙي شهر جو آهي، ڪو ڪهڙي شهر جو آهي، ڪو ڪهڙي شهر جو آهي. ۽ وڏي ڳالهه ته اسان ڪو عام ٺوهيا ماڻهو به نه اٿئي. اسان پنهنجي ملڪن جا شهزادا، ڪو بادشاهه به اٿئي. ڇوڪري اتي وري ڇوڪري برابر پريشان ٿي. ڇوڪري چين ته هاڻي پوء هيئن ڪي توهان هنيو مون سان ڪوڙ ته اسان ائين قلندر آهيون پر هاڻي جو ڳالهه ٿا ڪيو ته توهان سان عجيب وارداتون ٿيون آهن سو هر ڪو پنهنجي واري سان مون کي پنهنجو قصو ٻڌائي ۽ هتي ڇو آيا اسان وٽ ڇو آيا اهو به ٻڌايو پوء مان توهان کي اجازت ڏيندس. سڀ کان پهريون حمال آيو. انهي چيس ته بيبي مان حمالي آهيان، مون کي سڃاڻي. هيء جيڪا توهان جي ڀيڻ آ، اها ملي مون کي شهر ۾. انهي مون کي، مان مزوري ڪندو آهيان. مزوريء جي ڳولا ۾ هيم، انهي اچي مون کي کنيو پاڻ سان گڏ. پوء سڄي شهر ۾ گهمايائين، هتان سامان وتائين، هتان سامان وتائين، هتان سامان وتائين، هتان سامان وتائين. اهو سڄو سامان وٺي، اها مون کي هتي وٺي آئي. انهي کان اڳيان جيڪو ڪجهه ٿيو آ، توهان کي مان منٿ ڪئي ته ڀلا مون کي پاڻ وٽ رهايو، توهان مزوري به ڏني، سو توهان کي سڄو منهنجي قصي جي خبر آ، منهنجو قصو اهو اٿو. بس، مان مزور ماڻهو آهيان، منهنجو قصو اهو اٿو. هن جو اها ڳالهه ڪئي ته ڇوڪري کلي. ڇوڪري چيس ته بس صحيح آ، تو منهنجو قصو ٻڌايو، هاڻي توکي معافي آ، توکي ماريان ڪانه ٿي، بس تون وڃ. توکي اجازت آ، بس وڃ. هن چيو ته نه، ناراض نه ٿي نه ته مون کي ويهڻ ڏي ته مان هن پنهنجي دوستن جو به قصو ٻڌان. مان دوستن جو قصو ٻڌان. چيائين هل ڀلا ويهه. هاڻي پهرين قلندر کي هن چيو ته تون پنهنجو قصو شروع ڪر. پهريون قلندر، ٽي قلندر هيا. پهرين قلندر کي چيائين ته تون بسم الله ڪر، تون پنهنجو قصو شروع ڪر. پهرين قلندر چيس ته اي بي بي، منهنجي ڏاڙهي ڪوڙائڻ ۽ اک ڪاڻي اک ٿيڻ جو سبب هي آ جو منهنجو پيء بادشاهه هو. منهنجو پيء بادشاهه هو. انهي جو هڪڙو ڀاء هو، معنيٰ منهنجو چاچو. اهو وري ٻئي شهر ۾ بادشاهه هو. منهنجو پيء به بادشاهه، منهنجو چاچو به بادشاهه. وري رب جي قدرت اهڙي، اتفاق اهڙو ٿيو جو ٻنهي ڀائرن کي پٽ ڄاوا پر هڪ ئي ڏينهن. معنيٰ مان پنهنجي پيء وٽ ڄاوس، انهي ڏينهن تي چاچي کي منهنجو سئوٽ ڄائو. اتفاق سان ٻئي هڪ ئي ڏينهن گذرندا رهيا، سال گذريا، اسان ٻئي اچي جوان ٿياسين. مان اهو آ پنهنجي سوٽ سان ۽ چاچي سان ملڻ جي لاء پيو ويندو هوس، ڇهين مهيني ٻارهين مهيني پيو ويندو هوس. اتي جو وڃان ته وري چاچو به هوندو هو، سوٽ به هوندو هو، ائين مهينن جا مهينا مان اتي چاچي وٽ رهي پوندو هوس. منهنجو سوٽ به منهنجي عزت ڪندو هو گهڻي. منهنجو سوٽ به منهنجي گهڻي عزت ڪندو هو، مون سان مون کي گڏ پاڻ سان شڪار تي وٺي وڃي. اتي رڍون جام هونديون هيون، پوء باقاعدي رڍون ڪٽ رڍون ذبح ڪرائي ۽ انهن جون باقاعدي چاپون اهي منهنجي لاء شراب اهي مون کي مطلب وڏي منهنجي مهمان نوازي ڪندو. هڪڙي ڏينهن اسان پاڻ ۾ ويٺا هجون ٻئي سئوٽ ائين شراب پئي پيتوسي ته مون کي پنهنجي سئوٽ چيو، معنيٰ اهو به شهزادو هيو، انهي مون کي چيو چي مان انهن وٽ ويو هوس، انهي مون کي چيو ته ادا تو ۾ منهنجو هڪڙو ڪم پيو آهي، تو ۾ آهي منهنجو هڪڙو ڪم، جيڪڏهن چئين ته مان چوين. مان چيومانس ادا پاڻ ۾ ڀائر آهيون، سئوٽ ڇا، چيائين اسان جو ايڏو پاڻ ۾ قرب هوندو هو. مان چيو ادا ڀائر آهيون ڪهڙي اهڙي ڪا ڳالهه ڪانهي، پريشان ڇو ٿو ٿين؟ تون چئه. چيائين نه ادا پهريون قسم کڻ. چيائين مون کان ٻه ٽي دفعا هن قسم کڻايا. چيائين مان جڏهن قسم جو کنيان ته چيائين هي اٿيو الائي ڪاڏي ويو هليو، مان اتي ئي ويٺو هيان، ائين ڄڻ گم ٿي ويو. مان چيو ڇا اٿس، ڳالهه به ڪونه ٿو ڪري، قسم به کڻائين، وري الائي ڪاڏي ويو هليو. چيائين ڪجهه گهڙي گذري ته موٽي آيو. موٽي آيو پر موٽي جو آيو ته ڏسان ته هن جي پويان هڪڙي مائي هئي. مائي مائي ڏٺم ڀلا ڪپڙا هجنس، قيمتي زيور پاتل هجنس. مائي هن جي پويان ئي پئي اچي. هي منهنجي سامهون آيو، مون کي چيائين ته هن مائيء سان گڏ تون فلاڻي مقبري ۾ وڃ. فلاڻو جيڪو مقبرو آهي نه انهي ۾ وڃ. چيائين هن مون کي مقبري جا پار پتا ڏنا، مان سمجهي ويس. مون کي چيائين ته اتي وڃي فلاڻي جيڪا قبر آهي نه اتي وڃي منهنجو انتظار ڪجان. اتي وڃي تون منهنجو انتظار ڪجان. هن سان گڏ وڃ پر اتي فلاڻي جيڪا قبر آهي نه اتي ويهي تون منهنجو انتظار ڪجان. هي هاڻي سئوٽ هيو، وڏي ڳالهه ته مون کي قسم به کڻائين. سوچيائين ته مان وري هن کي وٺي ويس. اسان وياسي ان مقبري ۾ برابر ڏسان قبرون هيون. چي اڃا ويٺاسي مس ته منهنجو سئوٽ به اچي اتي پهتو. پر چيائين ته سئوٽ جو منهنجو آيو ته پاڻيء جي ٿيلهي هيس، پاڻيء جي ٿيلهي ۽ ٻيو هڪڙو ننڍڙو ٿيلهو هوس، انهي ۾ هيو چونو ۽ ڪوڏر، اهي پاڻ سان گڏ کنيون آيو. هن ڇا ڪيو؟ چي مان ته پريشان هجان. چي هن ڇا ڪيو جو اها ڪوڏر سامان ٻيو رکي اها ڪوڏر کڻي ۽ اتي ئي هڪڙي قبر هئي، ڪوڏر سان ان قبر کي ٽوڙڻ لڳو. پڪي قبر هئي، ان مان پٿر پيا نڪرن، اهي پٿر کڻي پاسي تي پيو ڪري ۽ قبر کي کوٽڻ لڳو. چيائين هيٺ ٿوري جو کوٽيائين ته ڏسان ته ننڍڙو در جيئن ٿيندو آهي، ننڍو در، ائين ان قبر ۾ ڏٺم ته هڪڙو مون کي نشان ڏسڻ ۾ آيو، ائين ننڍو در ٿئي، دري ٿئي، اهڙو. هن اهو لوهو هيو، ان کي مٿي جو کنئي، مٿي جو کنئي ته ڏٺم ته ان ۾ هيٺ ڏاڪڻي، ڏاڪڻي. چيائين هاڻي هن ان مائي کي چيو ته لهه هيٺ. چيائين مائي لٿي ڏاڪڻ تي. مون کي چيائين ته ڀائو هاڻي هڪڙو ڪم ڪر، توکي مان هي قسم جيڪي کڻايا، جيڪو اعتبار توکان ورتم، هاڻي تون رڳو اهو ڪم ڪر ته هاڻي مان به وڃان ٿو هيٺ، پر مان جيئن هيٺ وڃان نه ته اهو وري ڍڪ ڏئي مٿان مٽي ڏئي بند ڪري ڇڏجان. مان جيئن هيٺ وڃان ته اهو ساڳو ڍڪ ڏئي اهو ڏاڪڻ کي بند ڪري مٿان مٽي ڏئي ۽ ڍڪي ڇڏجان. اها ئي بس، بس مان هي قسم توکي اهي پئي وڌا، منهنجو ڪم تو ۾ اهو آهي. اها تنهنجي مون تي مهرباني. ۽ هي جيڪو نه مان پاڻي آندو آ. هي پاڻي آندو اٿم ۽ هي چونو آندو اٿم، اهو پاڻ ۾ گڏائي ۽ وري انهي قبر کي جيڪا مٽي وجهي نه وري انهي قبر کي لنبي ڇڏجان جيئن عام ماڻهو اچي ته سمجهي ته قبر ساڳي آهي يا ائين سمجهي ته نئين قبر آهي پر معنيٰ قبر آهي. ۽ مان پورو سال هن تي محنت ڪئي آهي جيڪا هيٺ ڏاڪڻ کنئي اٿم اهو هيٺ چرٺائي اٿم مان پورو سال هن تي محنت ڪئي آهي سواء خدا جي ٻئي ڪنهن کي اها خبر ناهي. پوء پاڻ سان گڏ نوڪر چاڪر به نه کنيو اٿم. اڄ توکي اها ڳالهه ٿو ٻڌايان. بس منهنجي رڳو توکي درخواست اها آهي ته منهنجو اهو ڪم ڪجان ته مان جيئن ڏاڪڻ کان هيٺ لهان ته اهو بند ڪري مٿان مٽي وجهي ۽ پاڻي واندو اٿم ۽ سيڙهي واندي اٿم، سيڙهي واندي اٿم، وري اهو قبر کي لنبي ڇڏ. الله ڪندو توکي هيء جيڪا مون سان نيڪي ڪرين ٿو، الله ڪندو سدائين آباد هوندين. ادا ائين چئي ۽ پاڻ به لٿو ڏاڪڻ کان هيٺ. هي جو ويو، مان اٿيس، مان ڀلا ڇا ٿو ڪري سگهان؟ چئي مان اٿيس، هن کي ڍڪيم. جيئن هن مون کي چيو هو، اها مٽي، پٿر کڻي وري اهي ڪوڏر پئي هئي، وري اها ساڄي سڄي ڍڪي، جيئن قبر پهريون هئي، سيڙهي ۽ پاڻي پاڻ ۾ گڏائي، چيائين ته مان قبر تيار ڪري. پر چيائين مون سان پهريون جو مون کي ويهاريو هئي، مون کي شراب وغيره پياريو هئي ته مان ڄڻ نشو مون کي گهڻو هو. موٽي آيس محل ۾ چاچي وٽ. آيس جو ته خبر پئي ته چاچو ويو آهي شڪار تي، جيڪو هن ڇوڪري جو پيء هو، بادشاهه جيڪو هيو. چاچو ويو آهي شڪار تي. چي مان اچي سمهي پيس، مون کي ننڊ کڻي وئي. صبح ٿيو اٿيس جو ته راتوڪيون ڳالهيون سوچان، ڪلهوڪيون ڳالهيون پيو سوچان. ڀلا ڇا منهنجي سوٽ هي ڪيو ڇا؟ ۽ مان به هن جي چوڻ تي لڳي هي ڇا ڪيو؟ الائي جيئرو به هوندو، الائي مري به ويو هوندو، يا الائي انهيء هن چر ۾ ڇا هو، اها مائي ڪير هئي؟ مان ڀلا اجايو هن جو چوڻ ڪيو. پر هاڻي پاڻ رضا خوشيء سان پاڻ هيو راضي، هيڏا مون کي قسم وڌئين، راضي ته پاڻ هو، زور زبردستي ته ڪنهن جي ڪانه هيس. وري پيو چوان ته خواب ته مان ڪونه لڌو آهي. مان خواب ته ڪونه لڌو آهي. هي مان وري ماڻهن کان چوان پيو ٿي سگهي ٿو ڀلا ائين ڪڏهن ٿيو آهي ڇا؟ جيئرو ماڻهو قبر ۾ هليو وڃي وري قبر پاڻ بند ڪرائي. چئي وري ائين پيو چوان چئي ڇو جو نشو جو منهنجو ٿيل هو ته چئي ته ڄڻ مون کي پڪ به نه پئي ٿئي. چئي مان وري اتي نوڪرن چاڪرن کان پڇان پيو ته سوٽ منهنجو ڪاٿي آهي؟ سوٽ ڏسڻ ۾ ڪونه ٿو اچي. پر ڪير به مون کي ٻڌايو ڪونه پيو. خبر ناهي ته الائي ڪاڏي ويو. الائي شڪار تي ويو، الائي ڪاڏي ويو. چئي نيٺ مان مجبور ٿي ساڳو انهي مقبري تي ويس، انهي قبي تي ويس اتي. ته نه ڀيڻا مان خواب نه لڌو هو، اها ڳالهه هئي، مان پاڻ قبر ڍڪي آيو هان. آيس انهي مقبري وٽ، قبي وٽ آيس. ابا مان قبر اها ڳولي پر مون کي قبر ڏسڻ ۾ نه پئي اچي. قبر ته تازي هئي نه. مون کي قبر ڏسڻ ۾ نه آئي. سڃاڻي نه سگهيس مان اها قبر. مان ته تازي ٺاهي هئي ته ڀلا اها ته سڃاڻپ ۾ اچي نه. قبرون سڀ هڪ جهڙيون. هڪڙي قبر جي مٿان اچان وري ٻي قبر جي مٿان. پر مون کي ڄڻ اها قبر لڳي ئي ڪانه پئي جيڪا ڪلهه مان پاڻ بند ڪئي قبر. اتي مون کي رات ٿي وئي. رات ٿي وئي، نيٺ وري محل ۾ مان موٽي آيس. منهنجو سڄو خيال پنهنجي سوٽ ڏي هو. خبر به نه پئي پئي ته ڇا ٿيو. ڏاڍو غمگين ٿيس. رات به مون کي لڇ پڇ ۾ ننڊ به گهٽ آئي. نيٺ صبح ٿيو. وري چئي مان ويس اوڏانهن قبرستان. ڇا ڀيڻا منهنجي سوٽ ڪيو؟ ادي منهنجي ڇا ڪيو؟ چيائين اسان سوٽ ته هيو پر پاڻ کي ڀائر سڏيندا هئاسين. مان چيو ڀيڻا منهنجي ڀاء اهو ڇا ڪيو؟ ۽ مان ڪيڏي بيوقوفي ڪئي، مان هن جو اهو چوڻ ڇو ڪيو؟ مان هن جو اهو چوڻ ڪيو ڇو؟ مان چريو هوس ته هيٺ قبر ۾ ٿو لهي مان اها قبر بند ٿو ڪيان. مان هن جو چوڻ ڪيو ڇو؟ ڀلي مون کي قسم وڌائين مان نه ڪيان. هل پر هاڻي ڇا ٿو ٿئي؟ وري چئين اچي قبرن کي چڪر لڳائڻ لڳس. پر قبر اها نه ملي مون کي نه ملي. قبرون سڀ هڪ جهڙيون. هاڻي ڪهڙي قبر کوٽي مان ڪهڙي قبر کوٽيان؟ کوٽيان قبر ڪو ماڻهو اچي ته چوندا ته قبرون ڇو ٿو کوٽي؟ معنيٰ اها قبر مون کي چئي ڏسڻ ۾ ئي نه آئي. سڀ قبرون هڪ جهڙيون. ڏاڍو پشيمان ٿيس. ست ڏينهن پورا چئين ته مان رات جو موٽي اچان محل ۾ ڏينهن جو وري وڃان مقام تي. متان اڄ ڏسڻ ۾ اچي. پر ست ڏينهن چئي مان رليس، مون کي قبر ڏسڻ ۾ اها نه آئي. منهنجي حالت اها. ڳالهه به ڪا سمجهه ۾ نه پئي اچي ته هاڻي ان جو مان ڇا ڪيان. بس هاڻي اهو پيو سوچان ته هي مري ويو هوندو. مري ويو هوندو پر ائين سمجهو ته اڻ سڌي طرح ڄڻ هن کي ماريو مان. مان بنا اجايو هن جو چوڻ ڪيو. مان جيڪر هن جو چوڻ نه ڪيان. چئي سوچي سوچي ڪنهن سان ڳالهه به ڪونه پيو ڪيان پوء سڄ ڏينهن رات رڳو اها سوچ سمجهان پيو ته مان چريو ٿي ويندس. ڪنهن سان ڳالهه ڪيان؟ چاچي سان ڳالهه ڪيان، هر ڪو ٿڪون هڻندو، ڪنهن ٻئي سان ڳالهه ڪيان، ڪنهن سان ڳالهه ڪيان؟ جي ڳالهه نه پيو ڪيان ته ڳالهه وسري ڪانه پئي. هر هر سئوٽ مون کي اکين جي اڳيان پيو اچي، جيئن قبر ۾ لهي پيو اها ڳالهه منهنجي ائين سمجهه سڄو منظر منهنجي اکين اڳيان پيو اچي. ڪنهن سان ڳالهه به ڪونه پيو ڪري سگهان. سوچيم ته جي ههڙا حال هوندا ته مان چريو ٿي ويندس. ڇا ڪيان؟ بس وڃان ٿو پنهنجي ڳوٺ. هتي هوندس ته مون کان اهو خيال لهندو ئي ڪونه. چاچي کان موڪلائي ٿي وري مان پنهنجي ڳوٺ آيس، پنهنجي پيء جي. مان چيومانس ته ادا اهو چاچا مان کي چڱا ڏينهن ٿيا آهن، مون کي اجازت ڏي ته مان وڃان، بابو انتظار ۾. چاچي کان موڪلائي ٿي مان نڪتس. چيائين هلو هلان، هلو هلان. جڏهن اچي مان پنهنجي پيء جي شهر وٽ پهتس ته جيئن شهر جي دروازي وٽ مان پهتس، ڏسان ته هڪڙو وڏو ٽولو آ ماڻهن جو، اهو شهر جي دروازي کان نڪتو. شهر جي دروازي کان نڪتو. مون تي جو نظر پين، ڇا ڪين جو منهنجون کڻي ٻانهون ٻڌن. منهنجون کڻي ٻانهون ٻڌن. مان چيو ڄڻا هي ڇا؟ مان رڳو خواب ٿو لهان ڇا؟ بابي جي شهر ۾ آيو هان، منهنجو پيء بادشاهه، مان ولي عهد، مستقبل جو بادشاهه، سڄو شهر مون کي سڃاڻي، هي جيئن شهر ۾ ٽپيو هان ته مون کي کڻي ٻڌو اٿن. هي سڄي شهر وارا منهنجي بابي جي رعيت، نوڪر چاڪر، هي سڀ ائين سمجهه بابي جا ٻانها. پر هتي دل ۾ ٿيو ته بڻا الله خير ڪري، بابي تي نه ڪا مصيبت اچي وئي. جو هي رخ ئي سڄو مٽجي ويو آهي. اهي ئي ساڳا ماڻهو مون کي پيا ٿا ٻڌن. رب بابي جي خير ڪري، بابي کي الله حياتي ڏي، ڪو چڪر نه ٿي ويو هجي. مان پڇان پيو، ڇو ٿا مون کي ٻڌو؟ پر مون کي ڪنهن به ورندي نه ڏني، ڪنهن به سبب نه ٻڌايو. هن هن کان پيو پڇان. نيٺ هڪڙو هيو انهن ۾ جيڪو اسان جي محل ۾ نوڪر هوندو. انهي مون کي چيو ته زماني تنهنجي پيء سان بي وفائي ڪئي آ. وقت آ ڦرڻو گهرڻو آ. ائين سمجهه وقت بي وفائي ڪئي آ تنهنجي پيء سان. فوج جو جيڪو لشڪر آ اهو تنهنجي پيء سان باغي ٿي ويو آ، ناراض ٿي ويو آ. وزير تنهنجي پيء کي قتل ڪري ڇڏيو. وزير پاڻ بادشاهه ٿي ويٺو آ. انهي جو ئي حڪم هيو ته شهزادو جيئن اچي ته ان کي ٻڌجي. اسان ڊيلي انتظار ۾ اچي هتي بيهندا هئاسين. وزير جو جو حڪم هيو اسان ڇا ڪيون. سڀ تنهنجا ئي نوڪر چاڪر آهن. پر هاڻي وقت ڦري ويو آهي، هن مهل بادشاهه هو آهي، اسان ڇا ٿا ڪري سگهون. روز اچي ويهندا هئاسين انتظار ۾ ته ڪڏهن ٿو اچي. اڄ آيو آهين، جيئن آئين ته اسان توکي پڪڙي پڪڙيو آهي. هاڻي توکي اوڏي وٺي هلنداسين. چي هتي وري جو نئين چي مان آيس رڳو پنهنجا خيال مٽائڻ پر هتي جو آيس ته بابي جو ٻڌم ته بابو ويچارو مارجي ويو، بادشاهي وئي هلي، پاڻ ٻڌجان ٿو. چي هو ته ڳالهه ئي مون کان وسري وئي سوٽ وري هتي ته وري چڪر ئي نئون ٿي ويو. چئي ته بيوس هيس، قابو ڪري. اهي ئي نوڪر چاڪر، اهي به چون پيا ابا اسان ڇا ڪيون؟ گيلي مون کي وزير وٽ وٺي آيا. چئين انهي وزير سان ائين سمجهه ڄڻ منهنجي دشمني هئي پراڻي. مان ته بادشاهه جو پٽ هيس نه. وزير هيو معنيٰ ائين سمجهه نوڪر هو نه اسان جو. پوء چئي مان ننڍو هوندو هوس، مون کي گليلي هلائڻ جو شوق هوندو هو، گليليء جو، گليلي هلائيندو هوس. هڪڙي ڏينهن مان پنهنجي محل جي ڇت تي بيٺو هجان، هڪڙي جهرڪي آئي. اها جهرڪي اچي وزير جي، وزير جو محل به اسان سان گڏ هو، ان جي محل جي ڇت تي اچي ويٺي. وزير اتي بيٺو هو. مان جهرڪيء جو نشانو وٺي جيئن جهرڪيء کي گليلي هنئي، چي منهنجو هٿ ٿڙي ويو. گليلو وڃي لڳو وزير کي، پر وزير جي وڃي اک ۾ لڳو. اک ۾ جو گليلو لڳس ته هن جي اک نڪري پئي. وزير جي اک ته نڪري پئي، پر بادشاهه جو پٽ ڏٺائين، ڇا ڪري؟ بادشاهه کي ڏانهن بادشاهه ڇا ڪندو؟ پنهنجي پٽ کي ڇا ڪندو؟ هجي ٻيو ماڻهو ته ان جي اک ڪڍرائي. منهنجو پيء هو بادشاهه. معنيٰ پوء سمجهان پيو ته وزير کي دل ۾ هوندي، پڄي نٿو سگهي پر دل ۾ هوندس. سو چئين ته وزير سان ڄڻ منهنجو اهو به وير هيو. هاڻ ته منهنجو وقت ڦريو، هاڻ ته انهي وزير جي اڳيان هوس مان. انهي وزير جي اڳيان هوس. هن مهل بادشاهه اهو وزير هو. چي مون کي وٺي آيا وزير جي سامهون، منهنجون ٻانهون پٺيان ٻڌل هجن. وزير جيئن مون کي ڏٺو، وزير حڪم ڪيو ته هن جو منڍي ڪٽيوس. مان پڇيومانس، مان ڏوهه ڪهڙو ڪيو آهي؟ ڪهڙي ڏوهه ۾ ٿو مون کي مارائين؟ هن ڇا ڪيو جو ائين پنهنجي اک ڏي اشارو ڪري چيائين ته انهيء کان وڌيڪ اڃا ٻيو ڪو ڏوهه ٿي سگهي ٿو؟ مان چيومانس، مان مڃان ٿو. دل ۾ پيو چوان ته وقت جي ڳالهه آهي، تڏهن ته مون کي نه پيو چوي، پر هن مهل طاقت اٿس تڏهن ٿو چئي. مان چيومانس، مان چيو برابر آهي ڏوهه، پر اهو مان سايو ڪري ڪونه ڪيو. وزير چيو سايو ڪري ڪرين يا نه ڪرين، پر ڪيو ته تو هو نه. غلطي اسان ڪئي، سايو ڪري ڪئي، پر لڳي ته گليلو مون کي تنهنجو نه. مان چيو ها لڳو گليلو منهنجو، پر اهو ته مان سايو ڪري توکي ڪونه. نوڪرن کي چيائين ته سپاهين کي چيائين ته هن کي منهنجي عورت کي هيڏي عورت وٺي اچو. چيائين منهنجون ٻانهون ٻڌل هيون، چيائين ته هن کي عورت مون ڏي وٺي اچوس. منهنجي ماء کي چيائين وزير جي ويجهو وٺي آيا. جيئن چيائين مان وزير جي ويجهو آيس، صفا ائين آمهون سامهون اچي بيٺس ته وزير ڇا ڪيو جو پنهنجو هيئن هٿ ڊگهو ڪري ۽ اک يا چيچ منهنجي کاٻي اک ۾ کڻي زور سان ٺوڪي. جيئن جو اک، منهنجو ته خيال ئي ڪونه هو نه ته ڪو هي ائين ڪندو. جيئن جو زور سان ٺوڪيائين، منهنجي اک نڪري آئي. منهنجي اک نڪري پئي. انهي مهل کان وٺي مان ڪاڻو، جيئن مون کي ڏسو ٿا. پوء منهنجي اک ڪڍي هن وري ڇا ڪيو جو منهنجون ٻانهون ٻڌل هجن، اک نڪتل. چيائين ته هن کي پيتيء ۾ وجهه. مون کي پيتيء ۾ وجهه. جلاد کي چيائين ته هاڻي هيئن ڪر جو هي پيتيء ۾ هن کي مان وڌو آهي، هن کي هتان کڻائي وڃ. شهر جي ٻاهر وڃي هن کي پيتي مان ٻاهر ڪڍي پوء قتل ڪجان. مان پلاند پنهنجي اک جو ڪيو ٿمانس، باقي هن کي جيئرو ڇڏڻو ناهي، شهر کان ٻاهر وڃي پيتيء مان ڪڍي هن کي مار. چي مان کي پيتيء ۾ کڻي واڙيو، کڻي هليا، جلاد به گڏ. هلندي هلندي شهر جي ٻاهران اچي نيٺ هڪڙي جهنگ ۾ پهتا. جهنگ ۾ پهتاسي، پيتي لاٿن، سمجهان پيو ته ڪنهن جاء تي پهتا آهن. پيتي کولين، پيتي کولين، ڏٺم ته جهنگ ۾ آهن. منهنجا هٿ ساڳا ٻڌا پيا ها. پيرن ۾ زنجير کڻي وڌن ته متان ڀڄي. چي مون کي ٻاهر ڪڍين. جلاد ڇا ڪيو جو ڪپڙو هڪڙو هجيس، اهو منهنجي ائين اکين تي ٻڌي پيو ته معنيٰ ڏسي نه، ڏسي نه ته مان پوء هن جي منڍي ڪڍي. چي مان زارو زار روئان پيو، اک نڪتل، اهو سور ڌار، پيء مري ويو، هن مهل مارن پيا، پنهنجي وقت کي ڏسي. سوٽ ته چي مون کان وسري ويو، سوٽ ته هن مهل مون کي ياد ئي ڪونه هو. چي مان زارو زار روئان پيو. چي مان جو روئان پيو ته چي منهنجو پيء ته بادشاهه، چڱي ٽائيم جو بادشاهه هيو نه. هو چي هي نوڪر چاڪر ته منهنجي پيء جا ها نه. چي مان جو روئان پيو، هن کي به ڪو ڪهل اچي وئي، جلاد به روئڻ لڳو. چيائين منهنجي پيء جي دور کان وٺي جلاد هو. منهنجا به ڪڏهن ڪي هن تي ٿورا ٿيل ها. مون کي چيائين ته منهنجا آقا مان مجبور آهيان، مون کي تون ٻڌاء ته مان ڇا ڪيان؟ مون کي تون ٻڌاء مان ڇا ڪيان؟ ظالم آ. حڪم ڏنو اٿئي، هاڻي مون کي توکي ڏسان ٿو ته برابر توهان جا مون تي احسان آهن، مان توهان جا نيمڪ کاڌا آهن، بيگناهه ٿو توکي مارائي، مان ته نوڪر هان، هاڻي مون کي تون ٻڌاء ته مان ڇا ڪيان؟ مان چيومانس توکي جيئن سمجهه ۾ اچي. چيائين سوچي سوچي مون کي چيائين ته هاڻي هيئن ڪر. منهنجون ٻانهون کوليائين، ٻانهون کولي زنجير پيرن مان ڪڍيائين، اهي ڪڍي ۽ مون کي چيائين ته ڀڄ هتان، جيڏي منهن اچئي ڀڄ، پر هيڏي شهر ڏي نه، ۽ ڀلجي به ڪڏهن هيڏي نه اچجان. آئين ته تون ته مرندين پر مان به مرندس، تون ته مرندين پر مان به مرندس. باقي جيڏي وڻئي تيڏي وڃ. چي هن جو مون کي جان جي امان ڏني ته يا ته هو نوڪر هوندو هو، چي مان ڇا ڪيو تڪڙ ۾ هن جا هٿ ڇڪي مان هن جا ٻنهي هٿن تي چمي ڏني. مان هن جي ٻنهي هٿن تي چمي ڏني. مون کي يقين نه پيو اچي ته ڀلا مان ڪو بچي ويندس. هن مون کي چيو ته بس هاڻي دير نه ڪر، دير نه ڪر، بس جيڏي وڻئي تيڏي ڀڄ، جيڏي وڻئي تيڏي ڀڄ. پوء چي وٺي مان ڀڳس، ڀڳس پر دماغ ڪم ڪونه پيو ڪري ته وڃان ته وڃان ڪاڏي، وڃان ته وڃان ڪاڏي. سو پوء ذهن ۾ اچي ويو ته ڀلا چاچو جو آهي. پوء وٺي ڀڳس چاچي جي شهر ۾. هلندو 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 نيٺ اچي چاچي جي شهر پهتس. چاچي سان مليس. چاچي جو منهنجو ڏٺو حال ڏٺئين، اک نڪتل، حال هيڻا، لٽا ڪپڙا ڦاٽل، پير اگهاڙا، ڦٽيل پير. پڇيائين، مان پنهنجو احوال ڏنومانس. بابي جو ٻڌايومانس. اک ڪيئن نڪتي اهو به ٻڌايومانس. چاچي ٻڌو، چاچي کي منهنجي حال تي پر بابي جو جو ٻڌايومانس ته چاچي کي ڏاڍو ڏک ٿيو، چاچو رنو. مون کي چيائين يار، چاچي مون کي چيو ته يار تنهنجي ڪري ائين سمجهه منهنجو ڄڻ ٻيڻو غم ٿي ويو آهي، غم مون کي ٻيڻو غم اچي ويو آهي. مان چيومانس چاچا خير ته آهي. چيائين ته يار تو وارو سئوٽ جيڪو آهي چڱا ڏينهن ٿي ويا اٿس غائب، ڪا خبر ڪانهي، ڪا خبر ڪانهي ته ڪاڏي ويو آهي، ڪنهن کي ڪونه ٻڌائي ويو آهي، ڪا خبر ڪانه ٿي پئي، مان ڏاڍي ڳولا ڪئي آهي. پر تنهنجي سوٽ جي مون کي خبر پئي ڪانه ٿي. هاڻي اڳ ئي انهي جي پريشاني هئي، وري ادي جي ڳالهه ٻڌائي ٿي، تون پنهنجي ڳالهه ٻڌائي ٿي، تو ائين سمجهه ڄڻ منهنجا غم ٻيڻا ٿي ويا آهن. مون کي پنهنجي پٽ جي خبر به ڪانه ٿي پئي. چي ائين چئي ۽ روئڻ لڳو. روئندي روئندي چاچو بيهوش ٿي ويو. چاچو بيهوش ٿي ويو. اچي مون کي هاڻي ذهن تي وري چاچي واري سوٽ واري ڳالهه ياد اچي وئي. چاچي منهنجي اک جو پنهنجا حڪيم هيس، چاچي منهنجي اک جو علاج جي لاء وڏا وس ڪيا، پر حڪيمن جواب ڏنو ته اها اک نه ٿيندي، ڇو جو صفا تارو ختم ٿي ويو آهي، خالي کوکو معنيٰ ائين سمجهه ته کوپڙو آهي خالي ۽ اها اک نه ٿيندي. چاچي چيو ته ابا هاڻي ڀلا نصيب جي ڳالهه آ، اک ته ويئي پر ڀلا جان ته بچي وئي. اتي سوچيم ته هاڻي گهر گهاٽ ته ويو، هاڻي آ چاچي جو. چاچو آ جو ڏينهن رات پنهنجي پٽ جي غم ۾ آ ۽ چاچي کي خبر نه ٿي پئي ۽ اها خبر مون کي آ ته هن جو پٽ آهي ڪاٿي. مان چيو هاڻي لڪائڻ جي ڳالهه ناهي. مان چاچي سان سڄي ڳالهه ڪئي. چاچي سان مان سڄي ڳالهه ڪئي ته جيڪو مون کي قسم وڌا ۽ مقبري تي وٺي هليو. مان چاچي کي سڄي ڳالهه ٻڌائي. چاچو ڏاڍو خوش ٿيو ته ڀلا ٿوري ته پٽ جي خبر پئي، هونء ته خبر ئي نه پئي پئي، ٿوري ته پٽ جي خبر پئي. چاچي مون کي چيو ته ابا اٿ، مون کي وٺي هل هوڏي هن قبي تي. قبو ياد اٿئي؟ مون کي ان قبي تي وٺي هل. هاڻي چاچي سان گڏ قبي تي وڃي پيو، اتي ڇا ٿيو، ڇوڪرو ملين، انشاء الله باقي قصو سڀاڻي ڪرڻو.